كناس ما زفلاون مرحبا يسون أردودين بساقية السيد مثلا ديل أورا استفاد نغال أين أنا الحراك نتقر ولا تمورت الناغمي ما زالت نهتار فين يضرنا كان فين يضرون والسنقي قلنا له سرتي تمورت الناغمي مخالفة مغليين خراه قارني لا قد نغالزكا تصمناضين توالسها كنتي مثلا باش تفغن تيكت نظن ديوال تقرا ولا ريفر ذاني مي نون يحقرن ادوي عداتي ليسا يعني يخدم كثورا لحفاس كيك تاع مغنس نكيك تاع لحفاس تحقرني تاكي تاع شنو تصمناضين واقي يكوني قارن ذا الوقت ولا باش نغان تورا كورونا مادام تصلي ولايات سكسنس الكونفينمون دونك واقي السبب باش نغاس القوه باش ادني نودف ويجي نكون نحبس كورونا خاطر نكون فغانتي يحبسن ولا كم كورا لا كي الطناقيم اي نق تورا القرارنا ادنو غال ومشيات الجزائر يغال ولد امريكان شحال المليون دي فران مقال الراسيزم دي ثمانية طنين فوالا دي ثمانية دي فرنسا دي لا سويد دي كندا دي الدنمارك فاند مره دي تمثال تاكي يعني الراسيزم نو هني دان ديال الجزائر قال نكون دان الحق لنا باش نفع تاكي تمغلي ثلاث مغني النظام قال بالك مازال حالات مثلا الا كان نصبر شحال قريب 3 شهور نزمان نصبر سمنات النظام باش نواصل القوه تصل الشروط يخصهم الجوامع مازال غلقان الترونسبور ولاش الخوف كاين الكورونا بالك هذه تجي مدانا نبقى من خامن واقع كل السبات الزماله هذه سبات باش هذا نقص هذه نقص سكال لي مارش وتيليتاس وتيليتات كيوكل تمناضين وقيل سبان يعظم يقارن بالك الى قراد نكش ادنوغالات سكا الى كان صفا دونك الديبا تنداكي هو سكد نخلع ادنوغالا الديبا يا نولي تي مغنيين كلام غنا السن كنت مغنيين سن ادنوغالا دنسوغالا الزكا ماشي زكا تاكي اسقسي بالك يسقسينا تصيل جزائريا وباش نفهم تمثل تاكي هذه اللي كودي فرنسا هذا قداش الساتيت مس وسات نور الدين سي نور الدين محفاس كما مس نور الدين مس نور الدين عوسات مس نور الدين وي سلطيت ازوف لك كما لا سلامة ازوف لك سليم اسلام لك كما دعنا دي لو كودي سيتو غيرس قداش الساتيت مس زين الدين حجو سي زين الدين محفاس كما يعطيك الصحة مس حجو فدوكيك سي حجو قلك ديتو غيرت كرا قناة كاينه ماسن باش تفانزكا كرا قناه لقات صفرهم اشو تسمغلي ينك اشو تسمغلي مغنس ديال الجهني بسم الله الرحمن الرحيم والسلام على اشرف المرسلين ودينا يعطيكم الصحه تفاصيل انتاجيت نهضر في الحراك ان شاء الله في الحراك المباركه كي تقارنا كان بون يوني شبان ديني هو لا رب الحراك يحبس الحراك ويحبي ساره الحراك يسمي اون زايد اون كيك سورت اتمدي قبض زعما مزالن دونك الوعي الحراك درنا ديسيزيون كنقابا كنا نجمد شويه المسيره كان باسكو الخدمه الحراك وتحبي ساره لكن تعلم المنظين الحراك ديالي والكنيس ديالي والمناطق كشمنا بواش نكمل التيلو كريز دونك لا بلوبار لي تيلو كريز تفهم باللي غادي نضبر لنا لي زيليمون الحراك يبدل غرسن تقلش ديكسن جمعنا المعاونات نعاون القضاء التوعيه عاون السونسيبيليتي الغاشي دونك الحراك ابارامون ويحبي ساره ويجعل الحراك يحفز ثاني غضب بون ضد فمسات كواساكي تمثال كواساكي بون تمثال كواساكي سون رياكسيون ردة الفعل ايوا يديك خدمه كاوجابو يا كينا بون تو الموند نوغال نكشم والشغل يقول ساعي ولا الثقه قال شي فركان ساكنه مع اين يخدم الاستفزازات نزمرن الغاشي البطري تاع بدايه تمدن في كونفوكاسيون يشجعنا انه شطأنا الحراك دونك الغاشي يكشميت من الحير شويه دونك اتقارن يكون الى قانوغات بعد يضرب شويه مخالف باسكو الطناقيل كورونا مازالوا ديفانا راه صحيت قاعدين راسك يحبس يتفانغ ويكفي ورا دونك تلاقي قرا تعيش لك ديوت تقولي صعب شي صح قال يوت الجماعه قام يكون الى قالوا ديزنا فاكياز ان شاء الله انو غادا المسيره انو غادا الحراك والدنيا جابوا ياكي باللي الى قد غالي الى قد روحه يوس طيفه ميل قارن اواها ربي اكنو نغلي وراك اللي عرفوا جابوا ياكي اكنو تسوى الطني مدن اكنو تكرا
وتذكر خاك لكن تزويج دابويا كيا غديا في السده اكثر بريفيرونس مرجوع شويه يكرهوا رئيسين نرويو ومخالفنا راه دونك الا نبغى الزكاه هذه نبغى الغاشيه نبغى نمدن في الحاج العالي لا غادي نعطل شويه انا 15 يوم ماشي داك السكريفور من الحراك كنيا وها ربي مس حجو الو مس حجو زين الدين ما زين الدين حجو هادو غير كما نور الدين عاوسات تمثال تاكي الديبا ياكي مام سور لي ريزو سوسيو بالك كتحس كوم كاستن ديبا يحمى مزما الدين خاطر يا دي زافي ديفيرجونت يا مام بودنا من نيفو دايون دي زاكوزاسيون كي قال شي مثل رزكا بالك زنزل فيستا نتفضل الفيستا اش هذا الديبا ياكي ثمن زوث اتسلمع كويت في ذاك يتطفرن ثدوي بوساكينيا دينير باللي ولا شكيا يعني اين اريجن يون هذه وث كوايضنين ويا كيف انا ديفران ناوقد ونفغانا ادفران ولا شويه كوزين وايضنين لا ترايزون لا وكي اولا ماكينيا ثاني فرق يوفريد وإذا كان يفغى نزكا ما بغى ندفغان مرحبا يسن أتنا أبريد زلسن ذا شو إلى قد يلتكم أمين إلى قد مسيبعاد نفوي قارسن إلى وكينيا إيفان ما إلا صفران المال لو 3 جويي يعني أكا في 15 يوم بالك أخير أدي ليك مسيار وسني أطان يرنا ينكز سواطاس ديجا ثاني ينكز والحمد لله لما نسيا الوسنيه هذه ينكز سواطاس وذا نيكيت يوسد يمكن نلقى لوكازيون يشبعان لو 5 جويي يعني يومين فيرس هذه لي اون ميم طون لو 5 جويي عيد الاستقلال هذه ان شاء الله اسنينيه نتاكي الحركه كينيا اما لا يعاود هذه يغال هذه يغال ان شاء الله القوه هذه لينا طاس جزائريا هذه لينا طاس يعني مكان راهي حضرا كواش تاكينيا هي ولاش وراي ياكوزين وايضني طربيا ماس نور الدين بصح اللي كان شبي ضربي ونسقسيها كاين سواء كسواء ولا شنو ساعه اون اوبينيون ترونشونت يعني كتشيني بغيت ميلا يعني شوف غادينيا اماكن افريدا من الزوغ بيديك الحركه كينيا يكرد سون دات افيك هيزيتاسيون افيك هيزيتاسيون سي نورمال ولاش فلاس اغوليف ولاش فلاس يعني افريدا كذا كيما راه ديوغال يزمر ديوغال افيك اون بوتيت هيزيتاسيون ولا ويديك سيني لو 19 لا لو 3 جويي ونسميرا انا اسنينيا اثن اكيد قيمه ذيك خامل الاول العباد اظفران اين سنينا ولنسن اسني سننا لا كونسيونس نسن المهم يعني ليسونسيال سي كو ان شاء الله لو 3 جويي اني لي ثاكيد ان شاء الله كبرا باش اديوغال الحراك هذه كمل ما سنور ديك تهضر 3 جويي كنهضر في الزكاه 19 جوان ايه وين فغانا ديفا ثاني يعني ما ديفاوز من بحد سيني ممنوع في لاكوت بس شدنا بوكا كاينان يعني بالك يزما ديول المضره مقرات يعني كونت سي كونت برودكتيف يمكن سقان كرا خاطر مالو دفغنا راه طاس ان بوفار فالوتيليزي فوالا تاع الحراك غاسو دفغنا راه طاس مدن علما مدن مره علما بلي يا با ان اكور فوسوزكا بلي هاد الفارمره يزمر باش سنين ديمونستراسيون يزمر اسيني بالك اذا كانت ديفران سي بو ان ديمونستراسيون باش هذا سن يعني باث اسن في المثل الجي الجزائر باش هذا سن مدن تيزي وزو هذا سن بومرداس بويره يشقاش ويطوح الحال قال قيم خام الانسان لي زالجيروا ملي كيصغر الجزائر ما فغان داسكا باش تسفينن بلي اقلا نتهكي باش لو 3 اني ليك القوه غاس يعني سلمعنا يا كينيا مي ذا شو وغاسو تفيغنا راه طاس مدن السليم الى قيون ووال اثنفهم مره اكنين لا لو طون الوقت
il joue pour le حراك ماشي البوفوار داين. il faut que الوسانيس تفوكس يعني تفوكس النوفا ثاني يعني il essaie كان de retarder l'échéance من تا il est partant il va disparaître. لما أنا الحراك bien au contraire نتا ثاني ساعة إن شاء الله المستقبل. شيخ نور الدين يعني قيمو كيتهاد ولا كثنا كنا أنسى تمغني يتمثنا عشويا يتمثنا رامي بن طيب داق داج ساتي سيفتنا سي رامي مرحبا سي كتشوف لك كما يعطيك الصحة سي رامي بن طيب تنميرتك تم قرات مثل هذا السكودي مس رامي يعني الديبا يا كيتورا النقاش كي هاد النغار الصغالره شو تسمغني شو تسمغني يتمثنا على شاويين ديباتنا الشاويين ديباتنا الحراك ديما يبدا فوتو الحراك ديما يبدا هذا التريش كيف المهم يبدا مي الامور ايضا جنس وقدرش مكشار الحركي الجماعه لا تستخدم مثلا ظروف اجتماعيه الامور المرضى الوبائي بريسك تنشني قريب 70-80% ولا شيء غيساعد المواجهه بعد الله لا اله الا الله محمد رسول الله. شنو يقولوا الحراك ديما يبدا تفضلوا نقدر ندير غوزه قبل كارت باش نبين باللي ودعات باش ولاش نسمع الدرجه نهائيا مكشف يقارون زوارو وكان ديما ربي الهنا ان شاء الله يوم الله له ثروه واول شيء يقدر يزيد الحال ومن بعد بعضنا هو نيتي كما مينيتو اما نبين بلي ولعب الى الحال وخلاص تمتاز. يمكن لا يكره قارن يعني لا قرد نغال مازال حال بالك زماد نور مضر الحراك ما نغال داز كاس وتما ندفعنا لا توصلت مناضنه فان كان تيزي الزون عادي فكايت ودفعنا لا دي مدفعنا لا الغرون دي باتنا ندفعنا لا دي خمشنا ندفعنا دي قسنطينا يعني حاجه بالك هنا لا الحراك كشدنا هذا تمغنيه كي درا كونوا دقلو كنا كا لا نمدنا نبغانا دفعنا كمال قريتو بيان سور وانا ماشي نطلب الحذر حذر بيان سور لا يعني يمكن ثورة دينا إيوا كان يدي قانكم كوالا إلى قد نفاق شوية تقرضي أسكاني إلى نقاشات ديال كوميتي ديال كوفردان هضرني مع ناس ندينا في تمثال تاكي والجيماكش سادين نعم والجيماكش نعم اسكي لا نقاش ديال لي ريزو سوسيو اسكي لا نقاش مع ناس ندينا تهضر في تمثال تاكي هاد النغاره نتسوغالارا اسكي دي طابل روند اسكي تملان داك هادي الحومات ديك كوفردان باش اتهضروا هاد النغاره هاد نتسوغالارا لازم ندير الوعي ديال الشباب. المهم قادرة وتريمش طول لا هذه سيدي ترايم حاجه قليله باش ما نقارنش بلي شنو جايين الله واش ما غرس ندينا في تمثيلنا كاع الاعتقالات والقمع يخدموا دافو يعني بالك دينا عطاسي دينا نسبه تمقرات دوغنا زكا على جال الاعتقالات كي والقمع البوليسي تعيشنا كثر عاودي شنو نطلب شي نظام هذه في المعتقلين اما سير هذه في المعتقلين نورمال كيدوز النظام كيدوز النظام ما تقدر يخص الوقت الكورونا ماشي بغى يستغل بالعكس لا نوزن الا يدير النظام ديك هذا الشهرين نورمال تصلح الوضعيه الاجتماعيه مثلا بدات الامور اخرى تصلح بس هنا العكس تماما. واش هاد هذا تمثل زروال يروح يولد ماستبون زرو بالك يسا كرا بوكا يحمل الجانون اشو تسمغني بورا ونباتنا ميت ولا يروح التبون ولا شنو جديد لا جديد ولا شنو جديد والو طربيا تنميرتك مسا رامي بن طيب قداج ساتي سيبتنا تنمير تمقرتك معزيزا مسا زيد الدين حجواني هاد نغالات مسالتكيه لو ديبا بالك عطاسي دينا الديبا يفاش فوفريد لو كان ماشي مقارب بصح لا يكره قاني فادر فوفريد مي سورتو لا لي زاكوزاسيون
لا كرا ديزارتيكل كي قال وين دينا نوت فغارازكا اخويا يزنزل القضيه يفدل الفيستا اش درنا الشيء كلاش راه ودينا كني ودينا في الزواراني الى قاد علما مدن بلي الحراك ويحبس راه يا سمعت ديك العمرك ويحبس الحراك قسمي كوماسي لو 16 فيفري تلو يحبس راه باسكو الحراك يكون لنا نهضر فاش تاقي القهاوي هضر من فاش تاقي كفر يالا كان الا الجزائر يتقرح الحالي الا حريا هضرا في الحراك اساكي كداش راه الدنيا بون ترى ما هضر الصح كان لا فصاد للحراك بالشي للجزائر العاصمه وكذاكي بغينا راه كنفغنا زكا وكازن اسيلي زكا لا مارش بالعاصمه وكنا دينا كنتخوص ويقوى الغاشي مليح دونك اساكي ما الى تلي لا مارش زكا قد نلقى شي غري ايوا تماتنا العاصمه الا قاتليني دير الوقت تحركم الوقت يكون هو اللي يفغل يقيم وياه وين زمان اللي فاق خامسه اللي فاق وين زمان اللي فاق تدرس اللي فاق ليسونسيال لو فران بوني الشعلاني الحراك وتحب ساره باش اذا غناد نصحى تماتنيو اسينيغ باللي لا اللعيبه القصوره للجزائر لا قال يكشف منهم 46 لا قال يبدا 54 لا قال يبدا 56 لا قال يبدا 162 دونك وإلا قالت سياسه التخوين كي كواكيرانا يقرص عمر بن الخطاب هضره عالي مليح يقرص ليست العبره بالصدق ولكن العبره بالصدق دونك هي تمثل ودي ويوالا ساكي انسخسر مسلاي وقال لي بغانا الفغن لو 19 نغنسخسر مسلاي وقال لي بغانا الفغن من بعد بعد 15 يوم واسنيني غير وقال لك بون وقال لك تواجر حنا كبارس بروبليم تنمدن اسنيني باللي اركاز تفوق الحرمه يقبل الرقمه اذا قال نقفل معليش اذا تمثل لنا اذا قال ندوك لك لا اذا يوني يغصب الا يوني يغصي بارا يناسو يرمزي ومغار يناسك زويره يقوى الجهد يناسو مغار لك زويره كسنا غادرين دونك الساقي في المومون يقلق الحراك يحوج لهنا غاتل فغناز كا وقال راه يفغن مرحبا وقال في غناز كا غتبع له وقال راه يفغن 8 دون ان شاء الله دونك مشكل الحراك ويسعى ولا مشكل دابا بويا كي راه يسعى مشكل يسعى في دينا في شغل لكن كايني موا بيرسونيلمون كايني ولا باللي لو كان نروبورتي شويه اخر بارمون كي دون ترونسبور وزمانا غاشي فريمون كاين المسيره العالي سوتو الجي مي تمناظين النظام الولايات النظام او هربي قد يحرك او هرب الحركه المدن قال جيري اونتيير بالشرق المغرب الغرب الجنوب الشمال لكن هذا البان بليوس الهضره يسعى يون البروجي يسعى يون الباطل يقدروا الفلان غساقي عالي منكم زين باش يقدرون ولاش طنطي جات وخدينا هذاك الباطل يقول الطفل اللي محبس وزينا كنقرا كني الفرصه تاكونيت اسنيني اما ولا نبقيش لي موسى كنت زراتينا ونبقى ربي الصبر ان شاء الله غاتقدر تضع نحق اسمك اذا خاطر تضاعر وزدنا هذا راه كيتواشروا المعتقلين ديال الكره قلا غيدون وقلا صولي ديال يسلك لله من كل طامنات من كل يون دونك خيت فغالا العقليات مثلا صعد شي السمانه ما نرجعش نغمان الزوريت تعاود العقل طبيعي ما حاجه ناقم كودي ثاني كنا هذا ناس تم غادينا يتمثلنا بني مصاب صغر دايا بس عيد عيسى وكذا سي بس عيد مرحبا سي كاكما ازف لك بس عيد عيسى ليدي ازف لك كاكما اتسلط مرحبا سي كاكما بس عيد اش دينا هذا الشيء اللي تمثال تاكي ازكى 19 جوان اد نوغان اد نتوغالا راه كي تقارن كذا في الواقع القضية هو الشار نفغ نتفغ القضية التنبيه بسي اون امون اسكو الحراك سيبدا الفيروس من كوفيد 19 يبد انه يكمل مش كنسن باللي اسكو الحراك الا ناشط هو وللي ناشط نرقب مثلا الدولة النظام الا سي يبدا لا مالادي كوفيد 19 ليستف المناضلين الحبوسات سواء المناضلين الا معروفين ان فضل بوماله نغ اميره بوراوي نغ مناضلين اخرين معروفين ان لي سامبل فيسبوكر اللي انستفن الحبس à cause de leur position. Donc, ça nous montre, ça nous donne une idée. يشان ديك الصورة باللي الحراك
à partir du confinement, il ne s'est pas réellement arrêté. Il a pris d'autres formes. Les formes donc, mais on est obligé, et aussi on est dans notre droit de se poser aussi la question, et votre question est pertinente. Est-ce que le hirak, الشعب ان شاء الله لازم غادي يفر انه لازم غادي يسجم بسي الموجتو لا مرضي الزوا في نظرك نشين فيما يخص وجهة النظر نشين من بين هؤلاء اللي نقارن لازم ان نصبرت بسي لانه الدولة النظام غنقلنا النظام الا مهتري واللي نجم غادي غنيوش الضمانات comment expliquer ça يتسمى النظام اللي نجم غادي يأثر cette maladie bien comme il faut. Donc je pense qu'il va y avoir un réel danger pour les manifestations si demain ils sont en nombre dans les rues d'Alger et dans toutes les rues des villes à travers le pays. مش بسعيد بصح مش بسعيد لذلك لا نظن تم غني النظام لكن قال ولا شكرا هذه امريكان يعيد دي مانيفيستاسيون عند مارغري لا كورونا ولا دي فرنسان ولا دي الاستراليين ولا دي كندا فوند مره كونتر الراسيزم لا بوليس يعني قال لك راه شي مي قاعد يفقد نكون صفاره تاكي تم غني يعني كلام اللي ما ناس Oui, معليش je suis tout à fait d'accord. غرس الحق ما يتني الامريكان فرنسا الاسترالي الكندا الالمان مي هي une question qui se pose لازم نطرح السؤال اللي مهم بالنسبه لنا كجزائريين اسكو غرنقت الدولة غرنقت المنظومه الصحيه تنجم الشعب لا قدر الله il y a eu des contaminations à cause de ce hirak est-ce que تنجم المنظومه الصحيه يود دولته تكلف السيسن. Je pense que la réponse la réponse elle est négative. Donc à mon avis nous ne sommes pas encore en mesure actuellement, c'est mon avis actuellement, de sortir massivement dans la rue. D'autant plus que de différentes manières. الحراك ماشينا واللي بد votre intervenant tout à l'heure كان يتوريساوا لينات الحراك واللي بدارا مشينا نعاود الحراك واللي بدارا واللي تبدي mais il y a toujours des formes plusieurs formes de manifester et de montrer son refus à cette soi-disant entre guillemets Algérie nouvelle. Il ماشي قامشين واد مصاب نقال تبندر نسيس سواء في Algérie nouvelle alors que nous allons de catastrophe en catastrophe. Donc c'est mon avis, il y a beaucoup يغلب ميدن نجم تكون نقوه معايا الراي بصح نشين je préfère حفظ النفس avant et continuer à justement à militer avec d'autres formes. Mais بصح كون بس سعيد تحس هذا فو البروفيت لوكازيون الكورونا يجي باش فوالا لي زاريستاسيون oui tout à fait نرقب à partir des premiers jours déjà du corona que cet état policier, cet état dictatorial a profité de l'occasion pour mettre les gens en prison. Elle touche des signes d'apaisement pour qu'il y ait une réelle ouverture de dialogue. Rien n'a été, ça n'a pas été le cas. Malheureusement, Shinton Sudjum Doulet a retouché ضمانات أنزقة النقيم النظمي الحوار في إطار الجزائر الجديدة ولكن الجزائر الجديدة إلى نقارنانا دندسيت في ميدان الحبس دندسيت في الصحافي خالد راريني الحبس دندسيت في mon ami زميلي depuis 30 ans Fodel Boumela الحبس دسيت et de condamner la militante Amira Bouraoui. Donc je pense que vous avez raison, Nidam il a profité de cette situation pour aller au pourrissement de la situation. Ce pourrissement là il profite à qui? Je pense que, comme l'a dit votre intervenant tout à l'heure,
nous avons gagné. Les Algériens قاعد سنن باللي la marche arrière. On ne peut pas faire marche arrière. Il y a un déroulement de l'histoire, il y a une avancée, il y a un peuple qui va vers de l'avant. On ne peut pas revenir en arrière et ce régime ne peut pas nous remettre les compteurs à zéro ou bien nous rendre à l'avant بوتفليكا. سورتو بساد يعني يتمثلنا هذه الجنوب والسنغال عن فونتولا تمناص شو قدران يعني أشد المعيشة ويتمثلنا للمواطنين ديال الجنوب بارابورا الحراكيين ولا كومام الحراكي قوارا تصديت من هذا نجي ماركين تعيشين ميزيريا تعيشين التقرانيس تعيشين اش واجبه نشين يا واحد 2 3 ans حصه الحدث مع الزميل الصحفي جمال الدين طالب نسيول في التهميش الجنوب تهميش الجنوب وليبدي سيد يوسف بوتفليقه يبدا سيد يوسف النظام الانقلابي الاول عام 1963 مع بن بلة ومن بعد الانقلاب الثاني في 65 مع بومدين ثم النظام العسكري او الشبه العسكري مع شادي بن جديد ولو كانه كان افضل نسبيا. الجنوب يجلس على البترول ولكن مدن الجنوب سواء كان أطمزاب النغ توارق النغ صحاب تيميمون النغ أضرار النغ بشار النغ إليزي النغ الواد واللي نتبروفيتان سلامان pétrolière. Donc c'est tout à fait normal que depuis 20 ans ou 30 ans ou 40 ans il y ait des manifestations à Ouargla, à Gardaya et dans le sud parce que la situation il est c'est une situation très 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 difficile. Et ce qui s'est passé à Tinzaouatine récemment, on peut nous raconter tout ce qu'on veut. On n'était pas présents, les tenants et les aboutissants de cette affaire, mais il faut dire une chose, si ces gens-là avaient tous les moyens, avaient le droit au travail, droit à la santé, droit à être citoyen, à exister, parce que dans le Sud, les gens n'existent pas. On subit un racisme et on subit une discrimination. Donc, s'il n'y avait pas tout ça, il n'y aurait pas eu de Tinzaouatine, il n'y aurait pas eu de Gardaya entre 2013 et 2015, il n'y aurait pas eu les événements de Berrian en 2008. Donc, التراكمات السياسات العرجاء النظام il va depuis longtemps, je l'ai dit sur Al-Magharibia avant et je le redis aujourd'hui sur ce qui est devenu Aoures, je le redis, النظام il va droit au mur, نظام المفلس مهتري ولا مستقبلا. très bien بس هذه عيسى نقيم كل ثاد ولا وراك دعنا كنا ثورة شيخ سنطينا مدير إذاعة سريكان مس عبد الكريم زغيلش. عبد الكريم مرحبا سيسكاك ما مس عبد الكريم زغيلش. وي بونسوار الزوف لك مع عزيزي نعطيك الصحة مثل هذا سكودي. مس عبد الكريم يعني سيراز ديت مثلنا إكيدي زوارن يعني تمسامنو كلكم كواد فوياكي يكشم ديال القامة لي زاريستاسيون يعني عداتي ليسا il a dépassé les toutes les mon ami je crois que vous n'avez pas une information. Moi je comprends pas le kabyle. معليش هكذا هضره en français. Mais il faut que je comprenne la question. Très bien. Donc, monsieur Abdelkrim Zghailich, comme les premiers invités, ils ont insisté sur le point que le pouvoir il a dépassé les limites. Il y a des arrestations massives. Il a profité de l'occasion de le corona pour régler ses comptes avec des militants. Sauf que pour le moment, on est toujours dans la situation sanitaire difficile et qu'il vaut mieux patienter les semaines suivantes pour reprendre le Hirak, comme ils disent, parce que le moment peut-être n'est pas, toutes les conditions ne sont pas réunies pour réussir le Hirak. Qu'est-ce que vous en pensez? Je crois que le réel vécu كما نخرجوا أنا tout à l'heure كنت برا في الطريق نخرج كل يومين للطريق باش نقضي باش نشري pour faire mes courses. Et je suis en train de voir que les gens ils sont dehors. Le confinement ne peut pas concerner que le Hirak seul. Pourquoi est-ce que le confinement doit concerner que le Hirak?
La vie continue, les gens sortent, les magasins sont ouverts. Et même demain, on va sortir à Tizi Ouzou. On a décidé on a opté pour la ville de Tizi Ouzou plutôt, tout simplement parce que le déconfinement a été levé. Plutôt, le confinement a été levé. Donc, je ne vois pas pourquoi le confinement doit juste toucher le Hirak. Sauf que le problème, M. Abdelkrim, c'est que avec les manifestations, il y a une grande concentration des gens qui sont proches de l'un de l'autre. Peut-être il y a un plus grand risque de contamination. Peut-être c'est l'une des raisons que... Mon ami, il faut voir les bus et les tramways en Algérie actuellement. Il y a des photos qui circulent partout. Mais je dis, moi, dans le sens, je dis dans un sens où les gens, il y a la responsabilité individuelle. Personne ne peut être malade. Moi, je ne peux pas être malade. On n'est pas des fous, on n'est pas des malades mentaux. Donc, même pendant la marche de demain, j'espère que tout le monde va avoir la conscience personnelle de se préserver et de préserver les gens qui sont autour de lui. Tout le monde va être muni de bavettes, de gel hydroalcoolique. On va respecter la distanciation d'une certaine manière. Donc, il ne faut pas sous-estimer l'intelligence du Hirak non plus. Et s'il y a pandémie, les gens sont conscients de ça et ils vont tout faire pour se préserver. Vous avez mis sur le Facebook, M. Abdelkrim, comme quoi vous allez vous déplacer vers Tizi Ouzou, comme vous l'avez dit. Pourquoi ne pas le faire à côté, à Tizi Ouzou, à Constantine ou à Annaba mon ami, tout simplement parce que le confinement n'a pas été levé à Constantine ou à Annaba. Constantine est toujours sous le confinement. Et la wilaya de Tizi Ouzou, elle a été déconfinée. Très bien. Monsieur Zarlich, d'autres personnes, peut-être à part que la maladie existe et qu'il y a un risque sanitaire, d'autres disent comme quoi il y a un manque de conditions. Par exemple, les mosquées sont encore fermées et il n'y a pas de transport public pour, tu vois... En général, les grandes manifestations, c'est grâce aux villages tous autour qui viennent renforcer le Hirak, mais avec le manque de transport, ça sera vraiment un handicap pour renforcer les marches. Mon ami, moi je dis quand on veut, on peut. Je suis venu de Constantine à Tizi Ouzou. J'ai trouvé comment venir. Les conditions sont même partout en Algérie concernant le transport ou concernant autre chose. Quelqu'un qui veut, il va pouvoir, il va faire. Donc je ne crois pas que ça va empêcher les gens de se déplacer ou de participer à quelque chose dans laquelle ils sont convaincus. Le Hirak doit avoir aussi quelque part une permanence. Même pendant le confinement, il y a des priorités qui sont maintenues. Je peux me permettre de parler de la police, des pompes, des hôpitaux, des médecins, même des entreprises publiques ou le privé, il y a une permanence. Le Hirak doit avoir lui aussi sa permanence et ne pas couper directement avec sa manifestation extérieure qui est la marche. Ça veut dire, M. Abdelkrim, comme quoi les villes comme Constantine qui sont toujours sous le confinement ne doivent pas sortir et restent à la maison? Ça, oui, je dirais que ça, c'est une décision personnelle. Moi, je préfère ne pas... Je ne peux pas... Chacun a ses convictions personnelles. Moi, personnellement, Constantine est sous le confinement. Je ne vais pas faire de Hirak à Constantine parce qu'il y a le confinement. Et Tizi Ouzou a été déconfiné. J'ai décidé de me déplacer à Tizi Ouzou pour faire mon Hirak. Très bien. Mais pour dire aux gens sortir ou non, ça c'est autre chose. Très bien. Monsieur Abdelkrim, reste avec nous s'il vous plaît. Je reviens vers vous tout à l'heure. Oui. Monsieur Oussat Nourdine, سي رازيق مثلا عبد الكريم كيقال يا خويا مدينا تصفانا لي مارشي تصفانا القهاوي تصفانا بلوتو قطون اللحونه شي مي غير الحراك هضرنا في الحراك اون بليس نكون الشعب اوني كونسيون دوبي 22 février on a montré comme quoi on est suffisamment conscient parce qu'on نقاري maintenant c'est pas un Algérien qui veut se tuer se suicider je veux dire donc pourquoi ne pas commencer demain et laisser les gens s'exprimer mais bien sûr sous réserve des précautions sanitaires qu'il faut. Il y a deux points sur cette question. Il a raison. Je trouve le raisonnement plausible et logique. Donc à Tizi Ouzou, il n'y a plus le confinement. Donc il y a liberté de circulation que les gens
كونفيرج فيغ تيزي وزو يلها واش تاكينيا مثلا يقيم الحال individuellement Alger تلا مازال إلا الكونفينمون مازال تلات l'interdiction de rassemblement دونك لا نبغى أزن سفين البوفوار كي وذاب ويكينيا باللي الحراك مازاليت أثن يعلم اش تاكينيا البوفوار يحصى باللي الحراك مازال أذي يكمل أكذوذ نتا Simanis, est-ce qu'il est confiant, il a cette conviction, la confiance et la conviction, بالحراك إلى قد يغال يسعد ذلك كي تخاطرش الحراك ودي بولا عاد لو بوتيني نسفيك ديك أسن 22 فرار كي تمزوت ومن بعد يقيم تكون شت النايضنين إما تفغ بنادم أدي يروح هادي السوق ماشي كيف في مرام يقران sur les rues d'Alger ما إلا النومبر ذا مقران ما إلا يشاض الغاشية وزمر ذا ستين ضيوال الاثنين بعد في الليل تجي المترا غير الزات تجي المترا غير دفير فويفوس فوز الماض ويعر الحال ماشي تاع تقيم تاع صد كان يمانيك ما إلا قربي كي ديوان بون باش هادي لي بنادم يعني قلباليس ترونكيل هذه لي سوغان ولا شو يعني الخوف لو ريسك ولاش الخوف خاطرش ولاش لو ريسك نا لو ريسك إلي با إلي فريمون با اخير اسن 3 شهر اللي تدون شهر 7 ان شاء الله كني ادفن العباد العقل نسن الشغل نسن الحراك نسن لي سلوغون نسن ولي تاع السراويهين غادي تاع سويهين هذه عسيمانيس جو بونس بلي كان اريد الحال اكيد الصواب مسح جود ثوغير التسعه مشى شد ناد قوال مسح عبد الكريم صغير كي قال سي داز كي قال يعني ولا شو غيلف الجزائريين فاناد فون لا بروف هنا تفون دي تيزو زوكسن سي دي كونفينمون كسنك الكونفينمون يعني تورا قانونيا زمرات الحوض ام كيكياوا دونك اشي مول الحاله زكا باردون مسح جو الو زين دين حجو أتسلط حجو ما زين دين حجو يتسلط شنو هكذا كان كاين طربي قالوا نا كنت اللي والو صار ولكن الناس كنت كان فغن مدن فغن مدن لو بروبليم كان شي طاح قلاب الجي رابور الجي بون سي غاسورا السيد في لامارش تيزي وزو باسكو تيزي وزو دي كونفيني كاك دينا فرونشمون العقليه ولكن يسوي كونتر لامارش تيزي وزو ونبغي ولا كل شيء ديوال كنا الوكني توجور تيزي وزو نبغى تيلي الحركه ديال المسيره تاعي هذه اليشال ناسيونال ان شاء الله وتبقوا لنا لا كونتيتي ما فرض 10 ما يفرض يول يتدر في الولايه ولا شو غير يفزقس مي تكليفه ما غادي ويدينا يبغى اخي دمر الفرن مارشي تيزي وزوكات دونك هاد اللغه الماشي قادرين نزيد الوغ نكون لازم نو دونك الغاشي تورا بدا يفرض ناس كالكوليه نوصيه سنين لا خاص من منول كاين لا كان يتودر سنون تزمر سنون حذر في منول وين فراك لا وساعة الورقة منو يتفغانا باسكو بالك كنت زمران نظر الجي بارمونك ترونسبور بارمونكي باراج الدوينات باسكو زابوياكي غادي يصيغ زف المحنانة زابوياكي ناغ تزقريت تموسلي تزقريت تيجمات تزقريت تموغلي دونك يحتماغ الحال كان كان يستغري تنجاروس وين يجعل بلي ماشي في الحقيقة لا يهو يسكن يصدور الحراك ما إذا في الحقيقة لا كان هذا هو الانجاز كان خلامي يجزم الخاضع سي ماس حجو ماس هذا يربح نعم كمل اولي كماس ناك الحراك في الحقيقه فاغدو كديا وياك يسوي ناس وتخميمك ونسالمك ونشرها الدار وزكا الدار تجديد الدار من القانون الدار القدر راني دايري ودينا غادي يقدر مانيس يلي ودينا غادي ازيزوق الجزائري تيس الجيرياني تينس دونك يتمثل ودي ولا كان مخالف نعم للاختلاف ولكن لا للخلاف ودي ولا مخالف وقالنا الدرجه هي ودينا غادي يخون واير غادي ودينا غادي والد العامل واير
لا يا سماسة très bien وكذا مسا حاجه دي وقيس سوازي الاستاذ والله وقت مسا بسعد عيسى صغر دايا تم زود شدنا القوال مسا عبد الكريم زغيلش يعني سكي قال الى قال نغال والحقنا نغال زكا وان الحوان دايا هو سورتو دي لي ريجيون دا يا با لي ريجيون كي سون ديكونفين. C'est pas une question où les régions confinées déconfinées, parce que le confinement le confinement le déconfinement par exemple il y a 20 jours le déconfinement, ça voudrait dire que nous allons revenir, ça voudrait dire aussi également implicitement que الدولة إلا نتملى عرفنا الوقت اللي نشنين كمناضلين ندولديس للشارع ندول لازم القرار ندول للحراك للشارع للمظاهرات لازم أن يكون قرار يعني يتخذه المناضلين سواء يعني الدولة تكونفينا ولا تكونفيني. C'est pas une question aussi de confinement. Les comment dirais-je le taux de contamination peut-être va s'élever. On ne sait pas. Nous ne sommes pas. Les conditions ne sont pas encore réunies. Des conditions sanitaires, même si on n'est pas médecin, pour une reprise effective et sérieuse de ce hirak. Moi, je pense, en mon âme et conscience, il est prématuré de prendre une telle décision. C'est pas une question confina, non déconfina, tizi ou confiné, bouera, non. Non, c'est pas une question. C'est une question, est-ce qu'il y a un risque sanitaire sur les personnes? Bien sûr que nous ne sommes pas là. On ne prend pas la parole pour appeler les gens à manifester ou à ne pas manifester. Nous n'avons aucun pouvoir sur la décision finale que tout le monde prendra en son âme et conscience. الاختلاف ماشي الطريق قال مسيو حاجو لازم أن نختلف ونفتحوا نديت في الخلاف. Il a entièrement raison. C'est comme ça que vit une révolution, c'est en ayant des avis divergents qu'on pourra avancer. C'est dans ces conditions-là que on pourra voir plus clair. Donc, ce n'est pas uniquement une question de confinement ou déconfinement, c'est plutôt la condition sine qua non, pour moi, à mon sens, de reprise du hirak n'est pas encore sur le terrain est possible. Très bien. Monsieur Zghil Chadoughal, nous l'élite, si vous voulez, Monsieur Zindine Hadjil a mentionné un point, peut-être il y aura beaucoup qui vont partager cette idée, c'est que si tout le monde pense comme vous, on va tous aller à Tizi Ouzou, à Bidjaya, on laisse les autres régions comme Constantine, Annaba, ça va jouer vers le jeu du pouvoir qui essaye, comme diraient beaucoup d'autres, que le pouvoir il essaie de minimiser le hirak dans quelques régions, la Kabylie et l'Algérois. Et avec l'idée de partir à Tizi Ouzou pour manifester, ça va renforcer cette stratégie de pouvoir et ça va peut-être, si je peux dire, influencer ou peut-être affecter le moral des autres régions, si vous voulez dire. Le pouvoir joue son rôle de pouvoir en réalité. Le pouvoir, une phrase que j'ai lue, je ne sais plus qui l'a dit exactement, dans tous les pays du monde, le pouvoir s'allie au peuple pour combattre le corona. En Algérie, le pouvoir s'allie au corona pour combattre le peuple. Donc le pouvoir est en train d'utiliser, je dirais peut-être c'est une aubaine pour lui, il ne s'attendait pas à ça aussi lui. Donc, mais pour la réflexion, c'est à rentrer dans le jeu du pouvoir, c'est-à-dire le pouvoir va essayer de déconfiner certaines villes pour concentrer le hirak dans ces villes-là. Et éviter que le hirak ne ressorte dans d'autres villes. Ça, c'est une réalité. On est dans cette réalité-là. Qu'est-ce qu'on doit faire? On est dans cette réalité-là, on s'adapte à cette réalité-là. Il y a en gardant le respect mutuel des avis de tout le monde, bien sûr, il y a une certaine partie
des gens respectables et respectés. Hein. La question, elle n'est pas là. Hein. Les gens respectables et respectés qui sont en train de dire que c'est pas le moment de sortir pour des conditions sanitaires. Il y a d'autres parties d'autres personnes qui disent le contraire. Même si ces conditions sanitaires-là existent réellement, on va s'adapter à ces conditions-là comme on s'est adapté à d'autres conditions. Pour le fait de jouer le jeu du pouvoir ou non, la question, moi je vais la simplifier au maximum. Tu as déconfiné telle région, en effet, tu as déconfiné telle région, je suis dans cette région-là. Pour ne pas rentrer en contradiction aussi, ce que je crus comprendre de ce que disait notre ami, parce qu'il parlait dans les deux langues en même temps, ne pas créer aussi il ne faudrait pas que ceci crée un conflit interne parmi les pros et les anti-sorties qu'on appelle peut-être prématurées. Pour moi, c'est pas prématuré, pour moi c'est... Mais de toute façon, quel que soit X, moi personnellement, je n'ai jamais arrêté. Alors, je suis sorti chaque vendredi, depuis le confinement. Je sortais faire mon hirak dans la voiture. L'essentiel, marquer la présence, être présent et dire que le hirak ne s'arrête pas et ne va pas s'arrêter. Et c'est pas le nombre qui est important non plus, hein. C'est pas le nombre qui est... Et celui qui ne sort pas, ça ne veut pas dire qu'il n'est pas convaincu. Chacun a ses raisons et on croit. نعم. Très bien. ما سي كلام ناوتو سليمان نقدس تيتا كانوا كنا في فرنسا سي كلام مرحبا سي كما. السلام عليكم مرة. نشوف لك ماس كلام ناوتو سليمان. روتور بريماتوريم كيتقارن كرا مازال الحاله لا قارن الصفار وهذا كيقارنون هذا الوقت كي قلنا ماس عبد الكريم زغيلش هذا الوقت ولا باش ديوغال سورتو لي ريجيون دا الايتي لي ريجيون ديكونفيني الزماره نفاس القوه اي سي ان اوبان سي اوكازيون باش نسفانو دافو كوم كوا الجيري وتعيارا الجيري مازال تبغى دير تجديد ونستعرف على سور دافو شد لك شي مغرينك والله سليم كاين ديجا شويه ضربي فيه في الحاجه الا قاتل نبريسيزي مليح سي كو لو ديبا كاين قال لنا كثوره الخلافه كاين قال يار غاشين الحراك ماشي باين نديري وكونطرا بالحاجه سرا نفرح بالحاجه الا نتراجوت دوبي تري لونتون et je crois que c'est pour la première fois depuis très longtemps une grande partie zaïrienne وغايد s'intéresser à la politique elle مي كظن ميزان دا تديباتين دي لا بلاس بوبليك c'est-à-dire دي قهاوي دي كبردان دي لي ريزو سوسيو une question politique aussi importante que la reprise ou pas des marches du Hirak parce qu'il s'agit bien des marches. Absolument. Donc Wakini, il faut vraiment le signaler et l'indiquer tout le temps pour pas tomber dans la politique de la diabolisation que mène le régime et ses relais depuis très longtemps. C'est-à-dire باش ما نوقعوش في سياسة التخوين لازم الناس اللي راهي حابة تخرج ولا الناس اللي راهي تقول مازال الحال ما نخرجوش لازم نعرفوا بلي في زوج راهم متمسكين بالحراك كل فريق عنده الحجة تاعو ولكن حاجة مليحة أنهم الآن النقاش هذا الحق للساحة العامة ويشارك فيه الجميع هذه لازم نحدوها من الأول. أما على رأينا الشخصي احنا والمتواضع على المسألة هذه احنا والله كنا منذ أكثر من أسبوع عبرنا على الرأي تاعنا وقلنا باللي من المستحسن ربما الانتظار قليلا. لماذا؟ ليس بسبب الكورونا ماشي على جال الكورونا دنا باللي لو كان نصبر شويه خير باسكو نظرا باللي لو كونفينمون ديال زاروت واخذه مرامشي قلاق دونك ماشي نشتكي ماشي بالكورونا كان لا بروبليم وحدث مي سي بلوتو لو فات كو لي كونديسيون matérielles mazal elles sont pas encore réunies pour garantir une mobilisation en masse et une mobilisation générale notamment à cause de l'absence des moyens de transport. نضرب لي ثورة par exemple ما نويا دي سودرين القبايل العيبة تصبون سي سودرين ترونسبور jusqu'à présent مازالو ديوغالا la même chose des Alger centre transport وياش les grandes villes transport وياش et donc قاعد يتروحون دي les régions périphériques اسني وعيرة ضمن les centres villes اللي تسيت les marches
Et donc, chez nous, s'il y a la mobilisation, c'est des petits groupes, nous avons une répression et la répression, elle va avoir deux effets pervers. C'est que d'un côté, encore plus, et d'un autre côté surtout, elle peut démotiver parce que finalement, on a été laissé pour compte et les autres ne nous ont pas suivis. Donc, nous connaissons mais ça ne veut pas dire que le 19 juin, on comprend très bien la charge, la pression, elle est terrible en ce moment. La répression elle reste celle des nizam. Donc le famille c'est نشي مساني حراره كي شحنه كي نبغى زيتوره غادوغاينا ريفر مي كنا نسوي باللي سورتو غاسكو سويسين الحراك il a vraiment un chemin plus organisé, on va dire avec une coordination à chaque fois les actions avec un maximum de consensus, c'est-à-dire des actions consensuelles élargies. Il a quand même les féministes qui se poser d'après la plupart israéliennes, parce qu'on a vu manifester pour manifester, ça ne suffit pas en réalité. À un certain moment, donc il y a une forme une forme d'organisation, au moins de coordination des efforts, une efficacité, plus d'efficacité. Voilà. مش بالنسبه شويه يكون مسكن ربما اول فوق دي قان يعني خاطر نورد لي سوسيو دي زاكوزاسيون ميتويال يعني وكي فان ديفانسكا اون لي زاكوز كوم كوا ils veulent saboter الحيرات لوتر كوتي دا انا قان وكاد يبغانا ديفانسكا وكاد شغل بدن الفيستا زن القضيه الشغله كيني كنا قلنا نهضر صافي une semaine نقلب لي شغله كي لا قرا ديالي اي دايور il faut faire très très attention ان ويك سيحو لي زيد يا كيني يا غاشي parce que la grande majorité israélienne ou de sa cuisine puis un exemple par exemple il y a 2 jours attaqué maître Ghani Badi attaqué sur les réseaux sociaux et ben ce qui est intéressant de Gouachetakini c'est que tout de suite après إزايريني مرة اللي حراك استمرار بدنا كيزاس ناسك باللي même si on n'est pas d'accord يشبالك كواني كيتخمم مي شتيني فريمون المقام ناس الحراك كاينين الجزائر نسعى زهري بك نسعى والترا يتخدم دونك تخوينا كاينين ولا راه il faut faire attention كان غير لي غولي la contre-révolution examen من جار لي حراكيست ابريس دي سنين راه شاعين تيبساكي جارانا اكني وا غادي تساطاكي كيني personnellement je suis très convaincu بلي مثلا يكفغانا تفغناسكا في اليوث الحاجه كانت حرقيت ندقويا ونسن سي الجزائر غادي يحيط الجزائر في الحراك يا كانوا تفغانا تفغناسكا درنا بغانا دارك شي طح درنا لا ميم شوز ويا بني سنين رغانا في الجزائر تبغانا تحاربنا في الحراك كينيا زي فيش قانون نرجو سي طح دونك سي جوست كو كل يوم نسيكتو هي الامور دايا مي باش شادنينيا باللي وغنخون ويكين غنخون ويكين وكاين يتساكيش بالك على الحراك وكونترال وكيتساكيش غير لي بروسيدي كتستخدم لي ريجيم كاين سي بور سا لو كنيم الا قال نستخدم لي بروسيدي كاينين ويعني قال كونداني غادي نستخدم تري بيان مساء كامل سليمان ناقد جلساتي في فرنسا ثاني مثل قاطيك مع زيزن هادو غالك مساء بكيم صغير يعني سقسين قالوا عندنا كيستيون je veux écouter votre avis sur les effets négatifs, si je peux dire, hein, parce que, comme Karim Naït Ousleman avait dit, s'il n'y a pas une grande mobilisation, donc automatiquement il y a un grand risque de répression. Si des petits groupes, il y aura facilement la répression, et ça peut avoir un effet négatif sur la mobilisation, sur le moral de ceux qui ont participé hier, et même ceux qui pensent marcher les semaines suivantes, peut-être avec la répression, vont avoir peur
Qu'est-ce que vous en pensez de ces effets négatifs, si je peux dire, si jamais il y a une petite mobilisation demain? Moi, je dirais que le premier effet négatif, ce que disait le monsieur avant moi, c'est d'éviter totalement et complètement la création d'une polémique entre les gens qui veulent sortir et les gens qui ne veulent pas sortir. Il faut qu'on soit clair et il faut qu'on soit tous d'accord sur ce point-là. Celui qui veut sortir, il a le droit de sortir. Celui qui ne veut pas sortir, il a le droit de ne pas sortir, mais tout ça doit se passer dans une certaine il faut qu'on soit serein. Il faut qu'on tous et on se mette pas, on rentre pas dans la logique avec ce que disait le monsieur. Ça c'est important. Les ou la c'est tous tout le monadéline qui m'a badar. Mais il n'y a pas de différence entre ces gens-là. Donc ça c'est évitons complètement la polémique. Il faudrait qu'on soit tous clairs sur ça. Sur le risque de répression. Je ne sais pas comment vous expliquer. Vous tombez peut-être sur la mauvaise personne, peut-être vous posez à moi cette question-là. Moi, j'ai l'habitude en réalité de ça. Bien avant le Hirak, c'est Mouatana, donc la répression. Moi, j'ai l'habitude en réalité. Et même quand il y a du monde, si je m'attends toujours à un risque de répression. Quand il y a incroyablement de monde, je m'attends à un risque de répression. Donc moi, je dirais peut-être que je ne sous-estime pas ce risque-là, mais je me dis que ce risque-là existait avant, il va exister demain, il existera toujours. Donc la répression ne peut pas être pour moi une justification de ne pas être sur le terrain. Mais vous serez d'accord avec moi, M. Zghel, que quand il y a un plus grand nombre, il y a moins de risque de répression. À Alger, le matin, il y a des petites répressions, mais après, quand il y a le grand nombre qui arrive, les policiers, ça disparaissent. De toute façon, même s'il y a répression, ça va prouver encore plus que le pouvoir est en train de faire tout ce qu'il peut plutôt pour empêcher le Hirak de reprendre. Ça va nous donner, s'il y a une répression demain à Didier Musso, ça veut dire que il n'y a pas le déconfinement, c'est-à-dire les raisons juridiques peut-être ou sanitaires ont été levées. Ça c'est clair. Donc s'il y a une répression, on va encore prouver une fois que le pouvoir est en train de tout faire pour empêcher le Hirak de repartir d'une manière ou d'une autre. Très bien. Monsieur Abdelkrim Zghailich, مدير إذاعة سيليكون سي قسنطينة تنمية ديمقراطيك معززين يعطيك الصحة. بس عيسى دوغالا أولا قالوا في غردايا أمك الحراك دينا يعني مزال 22 فيفري بالك الحراك يبدا يتنقص شوية هضره يعني 3 سبا ومكتوب داكشي لو روتور الحراك ديالنا ديال غردايا سورتو لي ماشي هضره على كل مس عيسى. Gardaïa, le Hirak, vous savez, dans les villes du sud, il n'est pas aussi fort que dans les villes, dans les grandes villes. Et d'ailleurs, même parfois dans les grandes villes, en été où... allô, vous m'entendez? Oui, donc dans les grandes villes, en été, il est moindre. Mais j'aimerais rebondir un peu sur ce qui a été dit. Nous avons une peur que ce Hirak-là implose de l'intérieur. C'est de 1. De 2, Amelit Krouin ne doit pas exister entre ceux qui réclament la reprise du Hirak et ceux qui disent que c'est prématuré. Il faudrait qu'il y ait un dialogue. 3, il faudrait que, comme l'a dit M. Naïtou Slimane, il faudrait que ce Hirak s'organise et enfin, je dirais, trouve des leaders qui puissent faire une coordination entre les hirakistes. Je pense que c'est vital. Concernant la répression, je pense que je l'ai dit plusieurs fois, le nombre dans une manifestation est très important. L'impact du nombre est très important. Nous devons attendre que les conditions soient réunies pour enfin qu'il y ait une harmonie entre toutes les wilayas et que pour que tous les vendredis, il n'y ait pas que Constantine qui sort ou Tizi Ouzou ou Alger. Il faudrait que toute l'Algérie, comme au début des Hirak, à partir du 22 février, où toute l'Algérie était aux couleurs vertes, blanches et rouges,
et avec de multitudes de slogans. Nous n'attendons rien du pouvoir, nous savons de quoi il est capable. Nous attendons certainement à plus de répression, mais je pense que c'est pas cela qui va nous faire baisser les bras. Et nous comptons et nous continuer et aller de l'avant. Merci بسعد عيسى هذا نغمة تغردي تنمية ديمقراطية يعطيك الصحة كما عزيزنا فاسا تم غادي يوم جاي السيكتور سانيتير بالك يزمع ديك انت تم غادي نسي الجزائر مس ايوز النازي سي ايوز مرحبا سيسكا كما ايوز نازي ازوف لك كما مس ايوز أتنو كدنا معليش هادو غالا غرس بالك تيكت مسا عوسات نور الدين يعني سنديبا فرانشمون يعني يندو اول مس كلمة نيتو سليمان سي الديبا ماكي سا مونت كوم كوا لي زالجيريان تو لو موند ils se sont concernés de la politique ماشي بارابور تنو عشفي فيلان دايما كلين تسخمين فوق عروس تورا سي ان غران ديبا مالغري بالك متخالف التمغليين بصح تو الموند بونس الجزائر تورا لازم نحنا والحياه بصح لي دو زافي سو كونفيرج بور كونستروير اون فري الجيري ابسولومون الا انا حصيوت الحاجه باللي الجزائر الجديده الجزائر تجديد ولا شي دو كوتي البوفوار هذا فو توتي فيو توتي انسيان ولا شي جديد سوز ما نسندي قديما يعني ثمغلي نسن تقديم السياسه نسن تقديم كلشي غرسن فكر كاسي نسن تقديمين ما الا وجديد اثان الكوتي بوكدود اثنا الوكدود ثكيا باش هذه لين ثمغليوين مخالفات لا معنى قولا ولا نسان دوكلان لا فولونتي نسان دوكلان البيوت نسان دوكلان وكان يلا هي لو 19 نهار لو 26 نهار لو 3 juillet لقى نعلم دير l'Algérie اوزكا il n'y aura pas un seul avis, il n'y aura pas un seul chef, il n'y aura pas, je dirais, il y aura des avis différents, mais c'est une différence, c'est une divergence enrichissante, complémentaire et qui renforce l'idée principale et qui vont tous vers un but et elles convergent. C'est-à-dire, le plus important, c'est que كل حاجة أين قدران قلت زاير سكية يقعد أنا كا ناس بس قريب عامين تورا c'est que la non-violence. La non-violence, c'est un changement, c'est un paradigme nouveau de l'histoire de l'Algérie. L'Algérie رغم 100 عدان القرن. Tout changement نتعول في القوة. الأمير عبد القادر في القوة، الشيخ المقراني في القوة، لا غير ليبراسيون 54 القوة، الميديوسان 22 الفرار، أكذوذ يولهث ربي سبحانه اليوس الحاجة تجدد لا نون فيولونس. هي عند السلاح كينية قريت وكذوذ داني كي تسنة تذكرية والوقت ثان غرس وإلا قران فغي العقل لنا أكذوذ وإلا قران أذي فغي العقليس سي لو بوفوار ذي فذافو يكفغان العقليس أثم يخدم يعني يدوفا يعني الزاتس يخدميث بالك ينوى هذه الرز الحركاكية ذات الحركاكية وليتورط دارا أثناء هذه يكمل سلويث سذوكليا هي ونتحرر ونتفغر العقول لنا الوقت أثان ينكني يعني الحرك ماشي يوذابو يكينيا ونكمل. Le 3, l'essentiel, c'est d'être unis, d'être déterminés et d'être constants. طبعا مسا نور الدين عيطا دوغلا غورك اثنا كنا ترى يمكن نعلم جاي سيل الجزائر مسا ايوز النازي سي ايوز مرحبا سيسكك مسا السلام عليكم مسا ايوز وي سلام الزول وي الزول لك مع تسلط الزول خويا سليم ميم ستيلي سافا والله الحمد لله مسا ايوز كيف غاش تم غني ان بروفيسيونيل دو لا سونتي يعني من الدار في لو روتوراكيت فوالا ستان ديبا يعني إلهان تيمغنيين مخالفات بصح افيك ريسبي ميتوال كلين تولى مك يساعد تيمغني في الجزائر بوزكا كمو انا وضع سكار هورس بصح شينا طونك بروفيسيون دو سونتي تورا ام كتورا الديبا يا يعني واسك سورتو لو روتور بوزكا
déjà Zouara avant de discuter Mourlini nous par rapport à donc le retour الحراك وزكا pour ce 19 بغي غادي بلي الحراك اسمي يبدا un certain 16 février les kharata donc il a pris son ampleur après le 22 ويحبي سارع يعني الحراك الا مازال il est encore vivant hein. il est encore vivant مازال الا سنقولوا لنا il est dans notre tête il est dans nos cerveaux donc il est dans nos sangs même الحاجه قلنا الحويزنا كولات mais le reste que يعني le pouvoir il va utiliser dans le futur tous les moyens bien sûr يعني واش تحبس et de réduire ses revendications à des questions sociales قال لك انا ذي مزال مثلا في غندا فندا برا واش انا راه ما ناس احس كمان بالك واش انا راه اذا ناس نخمي بردان واش انا راه خامن اسف كي خامن puis voilà donc le Hirak Assegui il a bien compris يفهم باللي en fait il a bien compris finalement que le problème est un problème politique يفهم باللي يسعى devant lui des gens, des militaires qui n'est pas prêt à lâcher ce pouvoir. C'est très important d'abord. Donc, grâce à Nzif, la Kabylie, Iglen, soi-disant, est mûr politiquement, alors qu'aujourd'hui, alhamdoulilah, ça ne borde pratiquement plus de 80%, je dirais même à 100% de toutes les wilayas. Ils savent où est la source du problème. Et donc le Hirak, quand je parle de Hirak, donc Vadeni Agzouz d'une manière générale, il a compris que l'Algérie n'a pas besoin de Tebboune finalement. L'Algérie, on n'a pas besoin d'un Bouteflika, on n'a pas besoin d'un Tebboune, on n'a pas besoin de Gaït Salah non plus. On n'a pas besoin d'un Houari Boumdien parce que l'erreur a commencé depuis l'indépendance à ce jour. Il faut réellement un président qui a l'amour pour ce pays. Il a d'abord économique et social, donc lointain. Il va donc, il a même compris, il sait aussi éviter les discours, je dirais bien religieux. Les discours religieux, c'est des discours qui vont, c'est des discours que je qualifie de trompeurs, hein. C'est des discours trompeurs et qui travaillent au profit du pouvoir. très bien مسا عيوز بصح بالك لو روسي مي la réalité du terrain بصح كنت على رواز كاتوريكسيون en tant que médecin يعني comment vous jugez la décision de quelques-uns les militants voilà Douanazka surtout et justement بعد حقار دينا باللي ويلاش يتجازن ceux qui sont peur ويلاش يوجدن باللي الحراك هذا ديفاك متفقنا راه هذا ديفاك الحق تخملك لي اي غار باسكو nous vivons encore dans la répression اسمع سيف باللي مازال ونسعى يحقنوا كنيتو راه en tant que je suis pharmacien je suis dans le domaine بالك دينير moi en fait je suis si je prends moi-même sur le plan social sur le plan politique يمالو فيه أكثر اللي يخمع على مارش يمالو فيه quand on a déjà assassiné un citoyen algérien à Tigentourine, on devrait le lendemain de l'effort de faire la marche. Si on suit, moi, je suis pharmacien, je dois avoir une analyse scientifique et médicale quand même. Le virus aiguë, c'est qu'en fait, Rattan qui existe, il est là. الغشي يمدانن هلكن يمدانن بالسبيطار يمدانن c'est un virus qui n'est pas aussi dangereux mais نيكي تمغليني نو il faut je pense يبين نمشي نخدم مع نيكيني انا عملنا نفكير الراي يولي يعملوا فيها الدفغاستا لكن العاد الا غادي يحزب الا غادي يخمم il faut temporiser شويه il me semble qu'il faut temporiser شويه انا نرجو. Et quand je dis un ordu, il faut pas que ça soit longtemps parce que nous Mais justement Massa Ayouz en tant que professionnel du secteur de la santé, c'est لازم Massa Abdelkrim صغير شويه سقسنت يعني pourquoi يعني tout le monde parle du Hirak, le risque de corona, on oublie comme quoi les gens les marchés توال الغاشي مستخلط نوكلي سوا تاسي السن وهضرنا لها في الناس دي غوفردان تور مدنا حتى الحونا سوا تاس بلا ما نهضر في الريسك كاع شي مي مدنا كلي هضرنا في الحراك الفو با خاطر لي ريسك سانيتير ونوبلي
الحوايج نظن داير توجو لو ريسك ما سعيوز نازل تسلط الو اكا سي بون تسلمي دكا سلاك داك ناك سليم نكينيش في علي بلو لوان ما الا بصح لو بوفوار كي يحمل لا سونتي de l'Algérien. Qu'il me dise pourquoi il n'a pas vu les 50 000 cas de cancer qu'on a eu en Algérie par jour. Chaque année, il y a 50 000 cas de cancéreux en Algérie, dont on recense rien que 20 000 décès par an. نو ما سعيوس محي بالك كنت في مارك كاستيون خاطر كشينا كهضره كشينا طونك بروفيسيونيل دو لا سونتي تهضرنا غير بدا الفو تمبوريزي الفو سي ان بتي بو بريماتوري الفو فير اتونسيون باسكو لا مالادي قال اكزيست دوجور وكي تمغني بوطاسيوم دانا مكتشيني بصح سي الجا نظن سلايه مغني نظن انك شي نهضر كان في الحراك الفو تمبوريزي باسكو الى كورونا اون اوبلي لي جون كي سورت بار ميليي دون لي مارشي دو غفردان ونهضر على في الريسك الكورونا في لاسن Mais c'est ça la contradiction. Le pouvoir en réalité, et quand je parle du pouvoir, et ces journalistes et tous qui parlent de ne pas en fait des risques du Hirak. Ceux qui parlent, les scientifiques comme nous qui parlent scientifiquement, ça veut dire on a raison et il est notre devoir d'abord, il est notre devoir et en fait dans la déontologie d'appeler à ce que le peuple algérien fasse attention. Il est notre devoir moral d'abord, c'est le devoir moral. Mais le pouvoir algérien, il n'a pas ça. Ça veut dire, ils s'en foutent carrément de la santé de l'Algérien. Donc sur là, l'Algérien il se trouve coincé, on est coincé, qu'on le veuille ou pas. En fait, c'est un virus c'est une maladie d'apprendre, là. Nous, moi personnellement, je suis coincé. Quand je vois il faut sortir parce que ce qui se passe, il est inacceptable. Même nous, les professionnels de la santé, on vit mal. Je le dis, je le redis. Sur le plan professionnel, bien sûr. Et même nous garde à ce que nous connaissons, parce qu'on n'a pas la même mise sur le virus. Nous connaissons الجميع تفرض ام الجاي يعني فارماسيان النظام ديالي كاين فو مارشي فو ايغا باسكو دي مومون اون ساعه اون ميمي sur le virus يعرض نفسك يعني انا راجل شويه on va temporiser à partir de mois de juillet inchallah bon je pense pas qu'il va durer plus mais انا راجل شويه ملميش نقص الحاله يجي on va essayer de sortir ربيع ما سعيوس ناس اذا مجاسي الجزائر تنمير تمقاطق معي مثل هذا الساعه كودي اسقسين قالوا ما زين الدين حجو هذا قداش سيدو غيرت ما زين الدين تسلط تلاقاو كنا ما حجو مثلا كنا يروح انا مسا زين الدين حجو مسا نور الدين اسقسين قالوا ما شغله فقما مش كتصل عندي باماكي يعني زرا دافويل في تو فلا ريبريسيون تو بور اسيي داريتي الحركه كي مي مش كتوال ديبا ياكي يا با كيستيون داريتي الحراك سي كيستيون دو ملمد يغال الحراك سا سي ان بوين فور بالك ديال الديبا ابسوليومون خاطرش الحراك اثان يعني امتشكي ذو المعجزه فوالا بنادم مالي يمث وديتاغلا على الدنيا داين الجزائر قريب ثموت الجزائر يعني ثمورتنا اللي تي سورتي دي ليستوار قريب ثموت يحياتي ضربيه الحركه كي يحياتي ضربيه اما كانت تخمم في الحاجه ناظرين سنيك اي وقت اريا وضع الحركه كينيا الفغير بوغدود ذايا في تخمم وغدود اي وقت اريا وضع وثاكينه سي اون كيسيون دو طون هذا نون خلال الشهور بلاك سكاس ما يحاول مي يلاق الحركه كينيا غادي يكمل خاطرش ذا سول افريد كينيا اغلان دافريد وسيرم افريد نايضنين ذا فريد راه غيران الذفير ذا فريد وينسن ذا شو يعني كيس قال النتيجه نينس فاش تاكيني هي سي ان ديبات العالي يا ان غروند ماتوريتي يا ان نيفو لا كونسيونس بوليتيك غالي الجزائريين يوليا يسير من سن يوليا ان شاء الله مازال كان
اسكر نفرح ان شاء الله باللي اثن الحركه كينيا يصوت تمورت يصوت قدود الوين يتمنى مره. السي فرنسا تنمية ديمقراطيك معزز نعطيك الصحة مثل بساقي أوكودي دونك مثلا أمكتوالام مخالفة المغليين بصح وين تمغلكا ياكل تخممنا في الجزائر بوزكا تخممنا باش نصف على الجزائر سي تولف تاكي نصف على نصف على الجزائر الناس سي فاسن يمشوا مناكي وتنصوض الفيرلا ما نمكتب غان وقادي في كانت روح سنين كوني باش اللي ديت اللي يمسف عنا دوا رومي دونك مثلا الهاز تان بون ديبا ومازال ان شاء الله اول هاد نوالات مسالينا كي ارزات هاد وقاد تاعنا تمثال تد كنت مغني نسن خاطر يمكن مثلا البوبولار الجينيك دود الجزائري يبدل 22 فيفري وكذا مع 22 فيفري بالك كذا دود النظام يسعى كونسيونس بوليتيك يزرع شو كفغا المهم تلويت والمهم دعنا نزلنا وضع الجزائر لهنا والجزائر مكتبغانا لجدودنا دينات مثلا دينا نعطيكم الصحة سوطس إيميت قمنا كنا شكراطس إن بقاونا دينا نساكو كودي أو دينا قمنا ربي والسلام عليكم.